اينداسين بليٽن ۾ اوهان کي ڀليڪار چئون ٿا. بليٽن جي آغاز ۾ اوهان کي ڪرونا جي صورتحال بابت آگاهه ڪنداسين. پاڪستان ۾ ڪرونا وگهي وڌيڪ 15 مريض حيات وڃائي ويٺا. اين سي او سي پاران وڌيڪ 5196 نون ڪيسن جي تصديق ڪئي وئي. جڏهن ته هاڪاري ڪيسن جي شرح 10.17% رهي. نيشنل ڪمانڊ اينڊ آپريشن centre طرفان جاري ڪيل تازن انگن اکرن موجب گذريل ڏينهن سڄي ملڪ ۾ 51,063 ماڻهن جا نمونا ورتا ويا. اين سي او سي موجب ملڪ ۾ گذريل 24 ڪلاڪن دوران 5196 نون ڪيسن جي تصديق ٿي، جڏهن ته ڪرونا وائرس جي هاڪاري ڪيسن جي شرح 10.17% رهي. اين سي او سي موجب پاڪستان ۾ ڪرونا وگهي وڌيڪ 15 مريض فوت ٿيڻ بعد حياتون وهندڙن جو انگ وڌي 29,137 ٿي ويو. ڪرونا جي صورتحال بابت اوهان کي آگاهه ڪيون پيا، پاڪستان ۾ ڪرونا وگهي وڌيڪ 15 مريض صحت وڃائي ويٺا، اين سي او سي پاران وڌيڪ 5196 نون ڪيسن جي تصديق ڪئي وئي، جڏهن ته هاڪاري ڪيسن جي شرح 10.17% رهي.